الحمد لله والشكر لله على انه المغرب صاحب جلاله الله ينصرو الضامن لهذه البلاد هذه اللي عطى انطلاقه شخصيا الحمله ديال التلقيح والصاهر على باش تمر هذه العمليه كلها في امان وصاهر على الصحه والسلامه ديال المواطنين. المجهودات اللي كدار مجهودات جباره، وانتم كتعرفوا ان المساله دوليا كي دايره كيفاش تسابق، والحمد لله بالمجهودات والتوجيهات ديال صاحب الجلاله قدر المغرب يوفر واحد الكميه ديال الجرعات ديال اللقاح باش نطالق الحمله، وحنا مازالين غاديين في المجهودات ديالنا باش نجيبوا الباقي، لان الامل ديال صاحب الجلاله هو ان 80% ديال الساكنه ديال المغرب خصها تلقح باش نوصلوا للمناعه الجماعيه، وهذا شيء مهم جدا. فما يناهز 30 مليون نسمه اللي خصنا نعرفوا بان صاحب الجلاله عطى المجانيه المطلقه لهذه العمليه باش تنجح ويكون عليها واحد الاقبال، والمغاربه كلهم يتحدوا وينخرطوا بمسؤوليه وبوطنيه، لان هذا هو الضمير باش يمكننا نخرجوا من هذه الازمه ديال الجائحه والاقلاع ديال الانشطه الاخرى. اللي كنأكدوا عليه هو ان في هذا الاطار ديال التلقيح ضروري المواطن ما يعرف بانه راه التلقيح راه هو جوج ديال الجرعات، راه ما يمكنش نديروا هي جرعه واحده ونحبسوا منها، خصنا ولا بدا نخرطوا في الجرعه الثانيه، وخصنا نعرفوا بان الاجراءات الوقائيه تبقى رغم درنا الجرعه الاولى والجرعه الثانيه واحد المده زمنيه خصنا تبقى باش نحافظوا على الحاله الوبائيه ديالنا تبقى، وحتى نحققوا المناعه الفرديه وكذلك المناعه الجماعيه. عاد ديك الساعات الفيروس غيندثر وغادي يمشي بوحده وغترجع الامور للمياه المجاريها ان شاء الله. فلهذا كنأكدوا مره اخرى ان الحمد لله الامور هي غاده، والعمليه ديال التلقيح كتستهدف في الاول واحد الفئات اللي هي مستهدفه في الاول، لان كتخص ولا بدا واحد البرنامج هذاك البرنامج محدد اللي كيعطي الاولويه للصفوف الاماميه، وانتم كتعرفوا الصفوف الاماميه فيها رجال ونساء ورجال الصحه اللي حنا جينا ندير زياره اليوم لهم، كذلك الناس اللي كيسهروا على الامن، الناس ديال التعليم، والفئات المستهدفه اللي من الناس اللي عندهم الهشاشه الصحيه اللي استهدفنا في الاول 75 سنه للفوق، وحنا تدريجيا وغيكون ذاك التدرج على حسب الاقتناءات اللي غادي يجي في شهر فبراير وفي شهر مارس وفي شهر افريل ان شاء الله، باش نقدروا الساكنه كلها ان شاء الله تستافد من هذا اللقاح. المغرب دار عمليه ديال الاقتناء عن طريق اتفاقيات شراكه مع دولة الصين أولا، وهذه اتفاقية شراكة استراتيجية بين دولة ودولة، واللي فيها نقل الخبرات، فيها الاقتناء، وفيها كذلك التجارب السريرية. وانتم عرفتوا جميع التجارب السريرية الحمد لله دازت بسلام، وهذا راه يعني مؤشر جد إيجابي باش كيخلينا أننا نقولوا بأن راه شروط السلامة والأمان موفرة. كذلك الصفقة الثانية مع أسترازينيكا، وماشي أسترازينيكا راه ماشي أي مصنع كبير، ولا سيما هذاك المصنع اللي في الهند أكبر مصنع في العالم ديال اللقاح. فاللي مهم في هادشي هذا هو خصنا نعرفوا مع من كنختاروا، لان الجوده والسلامه ديال اللقاح اولا، وتكون المصداقيه ديال ذاك المنتوج اللي كاين تما، ما خصناش نقلبوا على اي منتوج. وثالثا المنتوج خصو يكون حتى هو التدبير ديالو اللوجستيكي يكون مرن، ولهذا خلينا المغرب اختار واحد المنتوج اللي كنحافظوا عليه ما بين 2 ديال الدرجات و8 درجات، حتى التوزيع ديالو على المستوى الوطني كيكون سهل. وانتم شفتوا كيفاش التدبير ديال اللوجستيكي كيفاش كان. المغرب وفر واحد الترسانه كبيره ديال اللوجستيك باش يوزع وباش يحفظ السلسله ديال التبريد والموارد البشريه وحتى وسائل المعلوماتيات، باش يكون واحد التتبع ديال جميع المخالطين، لان مهم انتم كتشوفوا في العالم شنو كيطرا، ان خص ولا بدا يمكن مستقبلا غيكون خاص ذاك الجواز ديال السفر ديال المناعي. فبالتالي حنا حققنا لهم هذه المساله دي، والاختيار ديالنا كان واحد الانواع ديال اللقاح اللي معترف بهم باش المغرب غدا يمكن له يستافد من الجواز ديال السفر المناعي ويسترى به، لان المنظمه العالميه للصحه غادي تكون درت لها حنا في المغرب هذا الجواز ما كيتعلقش بالجواز ديالنا حنا، كيتعلق هذا مساله كتعلق على السريان الدولي، ماشي على المغرب بوحدو. شنو على المستوى الدولي اش غادي يكون، لان الحاله الوبائيه كتبدل من بلاد لبلاد، وكنشوفها كتشوف الحمد لله حنا مستقره وخصنا تبقى مستقره، ولهذا كناشدوا المواطنين يبقاو على هذا الاستمرار في هذه الاجراءات الاحترازيه والفاكسيناسيون واللقاح حتى نوصلوا للمناعه الجماعيه. والترسانه والموارد البشريه راه انتم شفتوا كاين 3047 محطه ديال التلقيح، كاين ازيد من 12000 ديال الموارد البشريه اللي كتناوب باش يمكن لها تنجح هذه العمليه التلقيح. والحمد لله هذه انطلاقه طيبه، وكنتمنى الله المزيد من التوفيق للجميع. Pour nous, c'est un jour qui est marqué d'une pierre blanche, puisque c'est après l'inauguration de la part de Sa Majesté, que Dieu le glorifie, de cette campagne de vaccination.
nous allons débuter cette vaccination pour le personnel du centre hospitalo-universitaire de Rabat, au même titre que le reste du personnel de la santé. Et je vous informe que le personnel du centre hospitalo-universitaire avoisine un peu plus de 6800 personnes. Et comme on est dans la stratégie nationale de vaccination, on va vacciner les personnes de 40 ans et plus. Et ces personnes, ce groupe de personnes constitue à peu près un peu plus de 1300 personnes qu'on va vacciner chaque jour et qui va toucher les 10 hôpitaux du centre hospitalo-universitaire. Et chaque jour, on va essayer de vacciner un peu plus, 100, voire un peu plus. Voilà. Donc nous nous trouvons sous le chapiteau. Et comme vous le voyez, il y a des salles d'attente pour les personnes, il y a des desks pour l'enregistrement, pour la consultation, pour voir est-ce que la personne est éligible ou non. Et bien sûr, il y a des box de vaccination. Et comme on a vu ici, au milieu du chapiteau, il y a une salle d'attente ou je dirais une salle d'observation pour les personnes qui ont été vaccinées et qui nécessitent d'être observés pendant 15 à 30 minutes, le temps de voir s'il n'y a pas d'effet secondaire. Et je vous informe aussi que nous avons prévu sous ce chapiteau un box de réanimation au cas où il y aurait un petit souci. Et nous sommes à l'intérieur de l'hôpital Ibn Sina. Par conséquent, les premiers gestes vont être faits ici pour conduire le patient au niveau d'un service de soins intensifs ou de réanimation éventuelle. Alors, après le déclenchement par Sa Majesté le Roi, que Dieu l'assiste hier, de la campagne vaccinale, aujourd'hui, les procédures de vaccination ont démarré chez le personnel médical et paramédical. Et on a tout un circuit organisationnel qui vise à d'abord enregistrer tout le personnel qui va se présenter. Par la suite, une évaluation pré-vaccinale pour s'assurer que tout va bien et qu'on ne risque pas de donner le vaccin à des personnes qui sont en cours de maladie. De toute façon, on a une évaluation pré-vaccinale pour éliminer principalement les contre-indications et s'assurer qu'il n'y a pas des précautions à prendre pour la vaccination. Et juste après, l'acte de la vaccination va se faire et on a 30 minutes de surveillance durant laquelle on s'assure qu'il n'y a pas d'effet secondaire immédiat après la vaccination, d'une part, et d'autre part, on procède à l'éducation de la personne vaccinée quant à la manière dont il va éventuellement annoncer s'il existe un événement indésirable et on sensibilise beaucoup sur la nécessité de la déclaration parce que oui, on est sûr que c'est des vaccins qui sont efficaces et qui sont sécures, mais on continue notre surveillance et on continue notre vigilance et on demande très vivement à toutes les personnes vaccinées de se représenter si jamais il y a un événement gênant qui se présente après la vaccination. On est très heureux de faire partie d'abord de cette campagne, d'y participer en tant que professionnel de santé et on remercie Sa Majesté le Roi Mohammed VI, que Dieu l'assiste, pour avoir su nous apporter ce vaccin dans les délais les plus brefs. C'est un grand honneur pour nous et je suis très heureuse de pouvoir me vacciner aujourd'hui. C'est un acte pour moi qui est citoyen, professionnel et j'espère que tout le monde suivra cet exemple.